سائیں، بس ایویں۔ حاضر، 4 منٹ سائیں، صرف 4 منٹ۔ مسجد میں چوک کھڑی ہے رسالت کی آبرو۔ کوئی سوال کرنا سکھا دے بتول کو۔ 4 منٹ دی حاضری ݙیوݨی ہے۔ پڑھݨی بی بی the غربت ہے، علامہ صاحب تاں سݨدے پئے ہاوے۔ مرشد دعا پڑھݨی ہے۔ مسجد میں چپ کھڑی ہے رسالت کی آبرو، کوئی سوال کرنا سکھا دے بتول کو۔ سادات غیر سادات ٻیٹھی بابے دی مسند تے ہئی، روندی بابے دے ݙکھاں تے ٻیٹھی ہئی۔ یا سامݨے ݙٹھس تاں سر تاج دے پڳڑی دے پیچ کھل کے ڳل اچ ہن۔ ݙاڑھی ہنجواں نال پُسی ہوئی علی بادشاہ دی۔ کول آ کھڑن۔ مصلیٰ چھوڑ ݙتس، ݙیکھ کے آہدی ہے، کݙاں نہ روویں، کیوں ودا روندیں؟ فرمیندن، میں مسلماناں دے دربار اچ ڳیام تیرا حق منگݨ۔ تے یا علی، مسلمان کیا آہدن؟ او آہدن، محمد دی دھی آپ منگݨ آوے۔ فرمیندن، یا علی، تساں تاں ڄاݨدے وے، ہک دفعہ میں گھر توں ٻاہر آئی ہم۔ بی بی آہدی ہے، اڳوں میݙا بابا ہئی، بابے دی کنڈ پچھوں میں ہم۔ یا علی، میݙی کنڈ پچھوں تساں ہاوے، سڄے پاسے نال میݙا حسن ہئی، کھٻے پاسے نال میݙا حسین ہئی۔ بی بی آہدی ہے، میں نبوت تے امامت دے کوٹ چھپ کے ڳئی ہم۔ جنہاں دو ڳئی ہم، او غیر مسلم ہن، انہیں میرا حیا کیتا۔ یا علی، میں عالمہ غیر معلمہ مستور ہاں۔ میں ڄاݨدی ہاں، ہݨ جنہاں دو ونڄݨا ہے، انہاں میرا حیا نہیں کرݨا، میں منگݨ نہیں ویندی۔ جلے بار بار میری سیݨ آکھے نا، میں منگݨ نہیں ویندی۔ ویݨ ودن علی بادشاہ دے۔ روندے ویندے وے، ݙسیندے کئی ڳالھ نہیں وے۔ خیر تاں ہے۔ فرمیندن، بتول، میں آوݨ والے نسلاں دی قسمت کوں پیا رونداں۔ سردار زمانے دے امام وے، تھوڑی جئی وضاحت کرو، آوݨ والے نسلاں دی قسمت کوں کیا ہے؟ فرمیندن، اڄ توں حق منگݨ نہ ڳیوں تاں قیامت تک ہر دھی بھیݨ دا حق ماریا ویسی۔ ضرور ونڄݨا ہے؟ سرکار فرمائے، ضرور ونڄݨا ہے۔ بی بی آہدی، او جیڑھا تہاݙا نوکر ہے نا کمبر، اوکوں سݙو، اوکوں آکھو مدینے دی ہر ڳلی، ہر دروازے تے دستک ݙے کے آکھے، محمد دی دھی پئی آہدی ہے، جنہاں جنہاں کوں میݙے بابے دے ٹر ونڄݨ دا احساس ہے، او اپݨے پردہ دار میری حویلی اچ بھیڄو۔ اللہ دے مہمان کوں رووݨ آلے لوگو، کر چھوڑائی کمبر اعلان۔ ایݙی وݙی آبادی چوں ستر مستور ٹر ڄلی اے، دروازہ گزردیاں آئین، سراں توں برقعے لہیندیاں آئین، تے سیݨ دے قدماں تے رکھ کے پچھیا نے، بی بی او، سچ اساں سݨے تیں دربار ونڄݨے؟ میری سیݨ آہدی ہے، ہا میں ونڄݨا ہے۔ ݙیکھ کے آہدین، بی بی حق نہیں ݙیندے تاں نہ ݙیون، توں محمد دی دھی ہیں، منگݨ نہ ونڄ۔ میݙی سیݨ آہدی ہے، میں ونڄݨا ضرور ہے، تے بی بی وت ساکوں کیوں سݙائی؟ میݙی سیݨ آہدی ہے، 70 اچوں 12، ہکے حجم دیاں، ہکے قد دیاں، ہکو جیہے رنگ دے برقعے پاؤ۔ آہدین، بی بی ایندی کیا وجہ ہے؟ میری سیݨ آہدی ہے، مسلماناں دے دربار اچ ونڄݨا ہے، اتھاں ڈھیر دیر لڳݨی ہے۔ بی بی آہدی ہے، میں عالمہ غیر معلمہ مستور ہاں، ہتھ دا اشارہ کر کے آکھے، کتھاں کھڑی ہے محمد دی دھی؟ ختم نوکری تے آخری ویݨ۔ میں توں بعد سارے سردار ہن پڑھݨ والے۔ 12 مستوراں دے زمرے اچ پیر عابد شاہ جی دھی محمد دی ٹر ڄلی ہے۔ ݙکھ آون تاں سڄݨ یاد آندن، چھوٹے پتراں تے نگاہ پئی ہے، ہکل مار کے آہدی ہے، حسنین ٹرو ماء دی گواہی ݙیو۔ شریف ݙوہاں پتراں کوں نال رلا کے دھی محمد دی ٹر پئی ہے۔ بھرا تاں ہئی کوئی نہ جیڑھا بدلے گھنے، آہدا ہئی فضہ دی کنڈ تے متھا مار کے آہدی ہے، فضہ بھیݨ نہیں ٹر جتھاں میݙا بابا ستا ہوئے۔ بابے دی قبر تے آئی ہے، کھڑ نہیں سڳی، جھݨ پئی، قبر کوں ہاں نال لا کے آہدی ہے، نبیاں دا مشکل کشا بابا دعا کرے، دھی حق منگݨ پئی ویندی ہے۔ نبی دی قبر ہلی ہے تے ویݨ ہے، ٻچڑا شالا ورثہ مل ونڄی۔